شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں شپ ءِ حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ درستیں مردم باندا وتا شال ءِ مچی جاہ ءَ سر بہ کن ات۔ ڈاکٹر ماہرنگ۔ شمبے ءَ شاہوانی اسٹیڈیم شال ءَ مچی برجم دارگ بیت۔ بی وائی سی۔ پاکستان زوریں بیگواہی، دروگیں میڑاں شہریانی کوش ءَ ہلاس بہ کنت۔ امریکی کانگریس مین بریڈ شرمن۔ پروم، بلوچ یکجہتی کمیٹی ءِ زہرشانی روانک۔ تمپ، بی ایل ایف ءَ براس ءِ دیوال نویسی۔ سرجمیں حالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ شال ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ زہرشانی زرمبشت ءِ سروک ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ باندا بی وائی سی ءِ زہرشانی ءَ ہوار بوگ ءِ لوٹ ءَ وتی تامر بندی ءَ گوشتگ کہ 27 جنوری ءَ شال ءَ مچی برجم دارگ بوگ ءَ انت۔ من گوں درساں ہمے دزبندی ءَ کناں کہ بیاینت ءُ ہمے مچی ءَ بہر بزورنت۔ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوں جنیناں دلگوش گور کرتگ ءُ گوشتگ کہ من گوں وتی راج ءِ جنیناں ہمے لوٹ ءَ کناں کہ یک راجے ءِ جنین ءُ مرد یک وڑا انت، شمارا ہم ہمے مچی ءَ آہگ ءُ بہر زورگی انت۔ آئی ءَ دیمتر ءَ گوشتگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ مچی ءِ درگت ءَ ہرچی کہ گوشگ بوتگ، ہمیشانی ہیالداری کنگ سکا ہژدری انت۔ بی وائی سی ءِ مچی ءِ تہا ہچ وڑیں بیرک ءِ آرگ ءِ موکل نیست انت ءُ نئیکہ دومی پارٹیانی بیرک ءُ بینرانی دور دئیگ ءُ سوچگ ءِ موکل ہست انت۔ ڈاکٹر ماہرنگ ءَ گوشتگ کہ ہمے زرمبشت بلوچ راج ءَ آرتگ ءُ اے جاہ ءَ سر کرتگ، گڑا مئے ءُ شمئے درسانی ذمہ واری انت کہ اے زرمبشت ءِ ہیالداری ءَ بہ کنیں ءُ درسیں مردم وتا باندا وتا مچی ءِ جاہ ءَ سر بہ کن انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیردستی ءَ شمبے 12 ءَ شاہوانی اسٹیڈیم شال ءَ مچی سرجم ءَ پر ایمنیں وڑے ءَ برجم دارگ بیت۔ پہ ایشی ءَ لس مردم ءُ کارکنانی سرا مزنیں ذمہ واری یے بیت کہ آ سروکانی پنتانی سرا دلگوش بہ کن انت ءُ آدگراں ہم ہمے پنتانی سرا کار کنگ ءَ بگوش انت۔ مچی سرجم ءَ ایمن ءُ مہکم بیت۔ آئی ءَ گوشتگ کہ مچی ءَ سیاسی پارٹیانی بیرکانی آرگ ءُ چنڈینگ ءِ سرا گوں ترندی ءَ پابندی جنگ بیت۔ لس مردم ءُ کارکن گوشگ بنت کہ آ وتسریں اوگام مہ جن انت ءُ اگاں کجام اوگام تلو ءِ نیمگ ءَ جنگ بیت، ہمائی ءِ پسو ءَ بہ دئینت۔ وتی آدگہ سروک ءُ چہ ڈن ءَ اتکگیں مہماناں سکا گوں شرپ، گوں مہر ءُ دلگوش گور بہ کن انت۔ آئی ءَ گوشتگ کہ درسیں مردماں گوشگ بیت کہ آ بی وائی سی ءِ کارکنانی گوما کمک بہ کن انت، یکے دومی ءِ گوما گوں نرمی ءَ پیش بہ بنت، پہ پہازداری ءَ واکدار ءُ پولیس کمک کنگ بہ بنت، آیانی گوما گوں شرپ ءَ پیش بہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ وہد وہد ءِ سرا سروک ءُ کارکنانی نیمگ ءَ چے کہ گوشگ بیت، آیاں گوش بہ دار ایت۔ مچی ءِ جاہ ءَ سلاہ ءِ آرگ پہ چکاسگ ءَ ہچ وڑیں تاوان دئیوک، پہ ناشرکاری ءَ کارمرز بیوکیں چیزانی سرا پابندی جنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ مچی جاہ ءَ اگاں چونیں شکی مردم یا ٹولی یے گندگ بوت، گڑا زوت بی وائی سی ءِ کمکار ءُ پولیس سہی کنگ بہ بیت۔ مچی جاہ ءَ ہچ وڑیں دیوال نویسی ءِ دور کنگ یا کجام ہم سیاسی پارٹی ءِ بیرک ءِ دور کنگ ءِ سرا سرجم ءَ پابندی انت۔ آئی ءَ گوشتگ کہ پہ پہازداری ءِ درگت ءَ تر ءُ گرد، پہ پٹ ءُ پول کنگ ءَ گوں کارکناں کمک بہ کن ایت۔ بلوچ راج ءِ یکجاہی ءُ بلوچ چکچینی ءِ بگیری ءَ اے راجی مچی ءَ شمئے کمک کنگ راجی کمکے زانگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ چہ 1 نمبر دروازگ ءَ مانشجاہ ءِ نیمگ ءَ تیوگ ءَ جنین مچی جاہ ءَ پتر انت ءُ 2 نمبر دروازگ ءَ کہ ملک نور دگ ءِ نیمگ ءَ چہ اودا مردین مچی جاہ ءَ پترگ ءِ موکل دئیگ بنت۔ امریکی ریاست کیلیفورنیا ءِ جاہمنند ڈیموکریٹک پارٹی ءِ بریڈ شرمن ءَ ماں چاگردی رسانکدر ایکس ءَ سندھی فاؤنڈیشن ءِ سروک سوپی لغاری ءُ آئی ءِ لوگ بانک ءِ گوما گند ءُ نند ءِ باروا نبشتہ کرتگ کہ من دمگدار ءِ کارگس ءَ گوں سندھی فاؤنڈیشن ءِ سوپی لغاری ءُ آئی ءِ لوگ بانک فاطمہ ءَ دیستگ، باز وش بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ سوپی لغاری ءُ آئی ءِ لوگ بانک پاکستان ءِ نیمگ ءَ سندھ ءُ بلوچستان ءَ درکانودی زوریں بیگواہی ءُ درکانودی کوش ءِ ہلاسی ءِ لوٹوک انت۔ بریڈ شرمن ءَ زوریں بیگواہی ءِ بگیری ءَ برجاہیں انوگیں بلوچ یکجہتی کمیٹی ءِ زہرشانیانی منانک داتگ ءُ گوشتگ کہ پاکستان ءَ زوریں بیگواہی ءِ وڑیں درکانودی ءُ در مردمی کار ءِ بگیری ءَ زرمبشت ءِ سروکی کنوکیں ماہرنگ بلوچ ءَ 16 سال بوتگ کہ پاکستانی لشکر ءَ آئی ءِ پت گپار لانگو 2 سال ءِ زوریں بیگواہی ءَ پد کشتگ۔ امریکی کانگریس مین ءَ گوشتگ کہ ماہرنگ بلوچ گوں آدگہ بلوچ جنینانی ہمراہی ءَ زوریں بیگواہی ءِ بگیری ءَ یک دراجکشیں زہرشانی یے بہر انت۔ ایشی ءِ تہا پاکستان ءِ زوریں بیگواہی ءُ درکانودی کوش ءِ ہلاسی ءِ لوٹ ءَ ہوار انت۔ امریکی کانگریس بریڈ شرمن ءَ پاکستان سرکار زور داتگ ءُ گوشتگ کہ آ بلوچستان ءَ ہوار سندھ ءَ زوریں بیگواہی ءُ دروگیں میڑاں شہریانی کوش ءَ ہلاس بہ کنت۔ پروم ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ بلوچ چکچینی ءِ بگیری ءَ پروم ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی روانک چہ جاہین ءَ درکپتگ ءُ دکانانی دیما تر ءُ گرد کنگ ءَ پد تحصیل ءِ دیما مچ بوتگ انت۔ بی وائی سی ءِ زہرشانی روانک ءَ چہ جاہین پروم ءَ ابید آدگہ کر ءُ کشانی جتائیں جاہانی مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی ءَ زور بیگواہیں مردمانی کہول، سیاسی ءُ چاگردی کارکن، زہگ ءُ جنیناں ہوار جتائیں بہرگاں سیادی داروکیں مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکیں مردماں زور بیگواہیں مردمانی مردمانی عکس، بینر ءُ پلے کارڈ دستا بوتگ انت۔ آیاں زوریں بیگواہی ءُ بلوچ چکچینی ءِ بگیری ءَ اوگام جتگ ءُ بیگواہیں مردمانی آجوئی ءِ لوٹ کرتگ۔ آیاں گوں وتگڑیں سرکار ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءَ زوریں بیگواہی بند کنگ بہ بیت ءُ درسیں بیگواہیں مردم آجو کنگ بہ بنت۔ اگاں کسے ءِ سرا چونیں بہتامے ہست گڑا آمیدگس ءَ پیش کنگ بہ بنت۔ زہرشانی کنوکیں مردماں چہ میان استمانی مردمی حقانی ادارہاں لوٹ کرتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ زوراکیانی سرا وتی دلگوش ءَ گور بہ کنت ءُ سانمندیں کہولانی انصاف دئیگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کنت۔ کیچ ءَ بلوچستان راجی آجوئی سنگر براس ءُ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ نیمگ ءَ دیوال نبیسی کنگ بوتگ۔ احوالکار ءِ ردا تمپ ءِ میتگ دازن ءَ دوشی جتا جتائیں جاہاں پاکستان ءِ وتگڑیں گچینکاری ءِ بگیری ءَ دیوال نبیسگ بوتگ انت۔ دیوالانی سرا نبشتگ کہ بلوچ راج پاکستان ءِ گچینکاری ءَ بہر مزوریت ءُ وتی راجی شہیدانی دیمونیاں گیر بیاریت۔ راج وتا پاکستانی گچینکاریاں گستا بداریت ءُ پولنگ اسٹیشن مئے نشانگ ءَ انت۔ یات بہ بیت کہ چہ ایشی ءَ پیش کیچ ءِ جتائیں ہنداں پاکستان ءِ وتگڑیں گچینکاری ءِ بگیری ءَ دیوال نبیسی کنگ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارێت۔